سلام گلیں چاروکاں، ہر جاہ وش سلامت بات ئے۔ اے وہدا ما اتکگیں واپڈا ءَ، مئے کہ ٹرانس ءِ دو روچے بند ایں۔ اور ما ہمے مزدور غریبانی کرا چندہ کرتگاں، یکے 3000، یکے 5000، ما ٹائم بل لوگ مارا گون نہ نا۔ او ادا شما زانے مہلوک کو ادا بازیں زر ہوتے، زر نہیں ہے۔ درو مزدور ریڑی والا، مطلب منی ٹرانس ءِ درو بدل ریڑی والا مزدور ہاں۔ یکی چولا پار کنگا، یکی بولان چلائینگا۔ بولان چلائینگا، ایشاں اے ما پرتکگاں، پرتکگاں دو، یکے 3000، یکے 5000 داک کتگاں نا۔ نوں مارا گون ما دا عارف صاحب انتظار ہیں، کہتے ما بلوکانی دی، بلکہ مارا کسی کا ٹرانس کا چالو کا، یکے مریض دوشی توستا۔ تیرے نے۔ مکئی، دوشوے، زیرو۔ توستا۔ توستا کا مفت۔ آپ بل نے نام اگرے وہ، اسی نے۔ نہ، نہ، گرما جتا۔ گرما جتا۔ گرما جتا۔ نوں ما ہمشی نشتگیں، برے عارف صاحب کہتے۔ ما انشاءاللہ ریکویسٹ کنے، مارا کہیں نہیں۔ واج شب محمد اتکا۔ چمن دنزا تو بنکو۔ اے زانے گپ چی، ما دوشی آگن توکا ڈنا وپتگاں لوگ سرا۔ چمشہ کما دنزی مانا ببخش واجہ۔ ببخش واجہ۔ دنزا پار بنکو۔ اور گلیں چاروکاں، عارف صاحب اتک اور مئے ٹرانس ءِ بل کہ مارا گون ءَ کستی کتا شریں وڑیا، کجا کہ مزدوری ءَ ہما وڑا آ کمو ڈرترا، آئی ءَ کہ ہما وڑا کست کتا مارا داتاں۔ ما عارف صاحب ءِ لک منتوار، ما اے پیغام ءَ شمارا دیں کہ انوں یک ٹرانس چالو ایں، آ ٹرانس بند بی تو بچار اودا مردم چنچو پریشان آں۔ آ کہ بل دیگا آیاں گوں، آ ہوں ہمے چیز ءِ توکا ستکگاں گوں۔ انوں شما برائے مہربانی کسی ءَ اگاں بل جمع نہ انت، بلاں بیارے۔ جمع کنے، کستی کنے، اگاں آوڑا پورا نہ کن۔ انوں شما اے ٹرانس ءَ انچو دو روچ بجلی نہ انت ہمے کرا۔ ما انوں آورتگ عارف صاحب کرا، ہمے چکر ءَ کہ کست کتگ انت تو تاوانی باز باز تاوانی کتا گوں شریں وڑیا کستی کتگ ہمارا داتگ انت۔ عارف صاحب تئی لک لک منت وار۔ سلامتی۔ ڈاڈے وشے۔ برابر، طبیعت وشے۔ خیریں۔ شفیع محمد منی ٹک ٹاک بارے گپ بجن یار، پلیز ہیں۔ ہرچی ابا گپ نہ کن، بینکا زر جمع کنگ راوگن دیگه ٹیم بہ بیا۔ تو مکان۔ ابا، راست گوشی مرچی و بینک بند انت، تالیں۔ بینک شوم بند اتنت تو من لوگا حال داتے۔ منی جند بے حال بوتا، انوں مسائی بوتوں۔ گڑا حساب منی زر ورگ بی، من گو بینک ءَ جمع کناں۔ چی پیسہ؟ ہزاری۔ ابے۔ پدا کیسگ ءَ تو دوزے ورگ بی، زر کیسگ ءَ ورگ بی، من گو بینک ءَ جمع کناں۔ مارو کہ تو من حال بی دات، ہزاری۔ گڑا برے باندا کائیں، کس ءَ مر نہیں، عزتی مداریں۔ ہاں، کچک تی چارگ آئیں۔ بیا، جلدی بیا۔ Oh my God. شپیں بریں جاگہ نندنے، ما اوشتگ و دمبو۔ شریں بریں نے اودا نندنے، بلے خدا چارے دروگ کس مہ بندے ہو۔ شما دروگ سک بندے، بیائے۔ شو گپے ءَ سرپدے، منی پت ءَ سا سنگتے، اے شتاں ہوٹل ءَ، اشاں لوٹاں یک پسی گوشتے۔ اشاں گوشت ءَ را وا بزن پت ءِ سنگت ءِ دنتان ءِ شمے تزن گوشت ٹکرے پس انت۔ شی زو کشے کلش ءَ را، شی ایر کشے دنتان گوں گوشت ءَ درات۔ اوہو، ما شمارا نگو انو دروگ مہ بندے، چکے بلائیں دروگ۔ گپ یہ صحیح ہے۔ ہاں۔ یک چکر میں راوگا تے چند دو گوک مڑتا۔ دو گوک مڑتا، ما پدا ہم سنی فلم ترانگا کپتا۔ سنی دو گوک داشتگا نا۔ اور ما شتوں، یک دستے اے گوک ءَ کانٹ گئے، یک دستے آ گوک ءَ کانٹ گئے۔ ما اچانک چاری، منی دست سبک کن۔ من پدا چاری، او من کانٹ دستا ہیں، گوک تچگا ہیں۔ پخو ظالما، ما شمارا انو گو دروگ مہ بندے، شما دیوانی مردم نہ ہے۔ گڑا تو شفیع محمد، گڑا مئے دروگاں تو گپی بجا۔ دوشی میں 11 بجہ پاد اتکا، ما چاراں آسمان دیما گلوے چانگگائیں۔ پخو شفیع محمد، چوشیں دروگ، آسمان دیما گلو چون وکی یار؟ راست گوشی، واقعی آسمان دیما گلوے چانگگا بوتا، شاہین نہ برتا۔ بچا، ترا باور بی، ما شمارا گو من دروگ نہ بنداں۔ اے گلو نصیر موسم ءَ بتا چہ کلاتکا چانپتگی۔ ہمدا ما تربتا دی کہ توار انتے برزا آسمان دیما۔ نی شمارا باور بی نہ، دروگ شما ہر وقت بندے، دیوان مردم شما۔ واج سوالی جوڑے؟ شکر الحمدللہ۔ واج سوالی تئی مرچی چو چہرہ پریشان پریشان ہے، خیر ایں؟ خیر نہیں نا۔ اے نوکے جنم گتگا، اے چاتا کپ نا۔ اڑے چاتا کا؟ جان منی تو گروگا چیا؟ وتی گما گو شریکاں گو۔ گڑا وسوالی نو حالت چون ہے؟ بے ذکر چاتے توکا ہیں، آواز نہیں آئے گا ہیں۔ چون گڑا مرتا؟ ہاں، بری کشنی۔ برن گڑا کشنی۔